نیکبختا سوبی ءَ مسکالی داتا۔ سوبی نی جئیں دیما، جئیں آ دیما نمبر بند۔ راہ چارگا منا دم بو۔ تسبیح وانگا سنی صورت ءَ لکھے۔ چار راہ سرا من اشتوں دے کہ مرسی گو من چی جواب بدیں، من چیا نشتگوں۔ چوشیں محبت اللہ دشمن نصیبا مکنا تو۔ ہما رندیاں چو اسورا مارا لوٹائینتے، تا یودی شریں مارا نہ کشتی، تو مصیبتی ما ترا چیر دا۔ مرچی ہما روچی ما تو دات کو، تاجو میں سراکا، مرچی ما دیگہ مردمی نہ گندی۔ سلام علیکم مسکتی۔ وعلیکم السلام۔ وشے جوڑے؟ شکر اللہ تو شکر ہے۔ الحمدللہ۔ تو نے بکی تی مرا ستے گو۔ ہاں، چکر جنگا تھینگو۔ ہاں۔ تو والا بارے در تو کیری۔ ما او، منی مردمی چو پیداکیں، من او چی ما شما جاگہ نیتگاں۔ یا پر کی بلی کے مردم روم کی لوگا رو نا۔ ما گندی ماشاءاللہ تو ریشان جتا کس تو تر برابر کتا۔ او کنو و چوٹیانی آخری ہے نا۔ تر تابی تو مردمی چاری۔ ہاں۔ ای، دیکھ تو وشی۔ شکر اللہ تو شکر ہے۔ سلامتی، تو آدے وار بدے نو کتا سہی۔ ہاں، ہمیشہ۔ والا میرے بارے تو تی مردمے گتے نہ شتگے۔ مردمے کا مردم روگا نہ ہوں۔ مردم یار، مچھی دوشی۔ گنوکی ہوں نہیں، خود سار ہوں نہیں، وفاداری ہوں نہیں، بے وفائی ہوں نہیں۔ یا مسکالی دا نمبر بند کا۔ ہاں، وفاداری۔ انو آئی واسطہ رشتہ یاتکگا، رشتہ ہی نہ زو۔ چے؟ تئی واسطہ تئی انتظار کو۔ اللہ منا بزورات، ہمی گپ راست ہے؟ راست جی جا۔ چونیا تو اے تو کہ جانے ما انو میانا مسکالی داتگی من نشتگوں۔ جی۔ ما ہما روچا کہ اتکا تو گڑا لہتی بادام و دو جوڑا چمپل مکو دا۔ منا گوشتی، گوشتی تو ہر وقت تو گشے بری بری بیا۔ پدا نمبری بند بوتا، نو مرچی من مسکالی داتگی، ما سر گتا۔ تو چوکن تو کہ چری راہ روگا اے، جی۔ مردمی گاڑی چیزے گندے، جی۔ منا ٹیٹو کن دا کہ من گندگ مبی۔ گوستگی رندا تاجو وتی دیم چک ما پہ مصیبتی بچتا۔ شر تو بو۔ صحیح وجہ، مہربانی۔ ہاو، ہاو، ہاو۔ واد اوشتا تو گڑا۔ ہاو، ہاو۔ اوشتو کئی مکان، شکو بے۔ صحیح، صحیح۔ روان بو بس، ہرچی بھی فون بکن۔ صحیح، صحیح۔ جان اے نمبر چست نہ کن۔ رنگ روگا با۔ ہلو۔ حالا تو چون ئے؟ شکر کتا اللہ، تی طبیعت چون ئے؟ شکر اللہ، تو وش شکر برابر ئے؟ اوہو، ما وش ہوں، منا وش کتا اللہ، تو شر جوڑ ئے؟ شکر اللہ، تو کجا ئے زانا؟ ما دیوال سائیگا نشتوں، ہما ٹیم تو مس کال داتا، ما گوشی بلکہ تو اسپتالیا وزے من ترے گندی، ما راہ چاری، گونڈوی من گندی، تو حالا بدے بانی؟ حال ہمشی ما پاسے تو من آگ نہ بو نا۔ ہاں۔ ہاں، ہمیں واسطہ من نیاتکوں گڑا تو بیا کائے من لوگ سیڈا۔ ما وہ کائیں بلے انو اسی کے آسوری نا، بلی گڑا مغرب تاہر بھی شاید ٹیم ما ما ٹیم وہ کائیں شتر نہیں۔ شتر، مت تو گپے صحیح ہے۔ اناں چے گپے؟ منی واسطہ رشتہ اتکا۔ چے؟ تئی رشتہ اتکا؟ ہاں۔ گڑا؟ ہاں، ما ہمشی دعویٰ کتا، من گوشتا من نزوریں نے۔ شاباش۔ نہ کنے ہچ چیزا نہ مننے، بچا نو یا گپے۔ شما اگاں اے چیزا چارے کہ من نوجوانی گری، اے دورا نوجوان کجی؟ سجا نشئیاں، پساتاں، شیطاناں۔ اگاں مے عمر کمو مستریں، بلے گپشی مارا دگہ اے بھی نہیں، کنٹو کمائی مارا، جن مے ڈاڈیں۔ باقی من ترا چیا تنگ کتا، تو وا ہر چھٹی مکائیں تئی بار من سامانے گونی، ترا من دل چم شتری ہونا رسی۔ تو تو راست گوشے، منا تو دوست بے۔ او، ما ہوں تئی واسطہ تو سنو، گڑا ما شپیا کائیں۔ بیا ما تی انتظار ہیں گڑا۔ گڑا شک انو وا روچ نا، ما وتا ریشی نے ما شپے 10، 10:30 کائیں۔ شپا شر میا تو روچ انو ہمیں جلدی بیا۔ منا کار ایں۔ کار آؤ، بلے بابا، انو دتی ناکو تاج محمد اے چو کچکا نشتہ میں جندا بری۔ ادا نہیں۔ تاج ادا نہیں؟ انا۔ چے؟ دگہ گوانڈو چوکو چوری مردم نیست تو؟ کس نے تنہا ہوں۔ چلو گڑا من چرے دکان راہ کائیں پہ تو ساز و سامان چی بیاریں گو؟ سوپاڑی ڈبہ بیار گو۔ بس پیدا کن، پیدا کن۔ تو تکلیف دے ما پشتا درا ہو ڈکت کن پیدا کن گڑا۔ شر شر بیا۔ بلے۔ اے انگا نیاتکا، بارے کدی کنے گارے، دیری کو مردمی بے اچانکا۔ ما ہمشی اتکوں پتر رگوں دیوارا۔ اتکوں ہو۔ انہ کس نی منی ما اتکوں پتر رگوں ہو۔ شر، شر۔ سلام علیکم۔ وعلیکم سلام، تو چون ئے؟ ئے؟ شکریں، طبیعت وشیں، جانا جوڑے۔ شکر اللہ، تو دیر کتا۔ ما دیر کتا کہ ابا یکی پاداں، دومی روچی دیگہ مردمی مارا مگندی۔ دیگہ حال احوال باری۔ چہ اے ماسکت یعنی من اشتکلا۔ اے شر نبی بھائی۔ ترا گوشاں۔ وتی رشتہ گڑا راہ دے منی واسطہ۔ رشتہ ما راہ دے منی بھائی، گڑا چون؟ اے چہ منی چم۔ مرچی تو شر ئے، ہاں؟ مرچی ما ترا رنگے ہاتوں گریں۔ تو بری تئی نمبر بندیں، بری تو زار ئے، بری تو وش ئے۔ اے چہ مسکتی۔ تئی کرتوت بزاں ہمیش آں۔ گرے بوش۔ اے۔ اے چہ شومی کلا گوشی۔ بوش۔ اے۔ مرد تو بیا، مرد تو یا منو تو بیا، مارا تو آدما تو چیزی کا پتا۔ مستری دارا متر دی۔ دارا نو۔ ہاں، تو تو چیزی۔ تو نا، تو کئی وقت ہے کہ میں سرا کپتے؟ مسکتی ما مزاق آ تو۔ اے چون مسکرا ہمیں کہ میں کہاں یار چھٹی ہے تو ہمیں مڑکا لگائی۔ آ اٹھ ساری جنین ہم رپا دے۔ پشتے گونی؟ ہاں، نو متر کیلی۔ تو انہیں تو بچا دو گپا گوجا، تو مئی گپا گوجا مسکتی۔ مطلب بلوچی فیصلے کن۔ گڑا بنی، بیا تو بنی بلوچی فیصلہ۔ برد دماغ کو، برد دماغ کو۔ برد شیشی۔ بچا، تاج محمد، من گناہ یو غلطیں کارے نہ کتا۔ من 25، 30 سالے من زانی من چچو جنجالوں کو ایشی واسطہ۔ گڑا بگے گپ کے گپ پھل پھل۔ بڑا گرگا تو مارا کلے، ہمیں کہ من کہاں گپ شروع ما تو رسے گوں۔ ترا چھٹی 5000 کلدار دیں۔ تو اتمو۔ بس صحیح۔ کہے نا؟ بس۔ مچیں گپا تو صحیح، من صحیح، خدا صحیح۔ نام نہ گرے۔ اے یار، ترا اونجا من پیریں مردے منی تچانو، دگہ دڑیں مردمے من چی جواب دیاں؟ ما چی نہ تو مسکتی، ما گونڈوے بس۔ تو میں سرائے۔ واسطے تو تو آج پیر چکو، شکر کہ جنین رسے تنگو۔ تو مکن شر نہیں، تو پورا منی، ما تو کا دل عذاب ہوں۔ ما چچو جنجال و تکلیف ہوں پرشی واسطہ۔ مسکتی ناراضی گپ نہیں۔ من ناراض۔ تپنگ تو کعبہ کا، تپنگ کعبہ کا مت بلوچی پیش لے کے۔ نہیں سر، من کو ناراض نہ بیں گو تو، بلے گپ سے تو بھی سود دو سہر بو نا۔ من نزان تو نا، تو من کے نام بگیتے، من کو گوانڈوی بلکی۔ مارا سخت تکلیف داتا یہ والا۔ پیرا پیر۔ اے گرما مارا کوش۔ تو برو منا بل من اشتا گواتی اول ما پر تکل ٹیمی کائیں تو برو۔ بس، بس ہر نہیں براو۔ سر وشیں۔ خوش تو ایک تو مارا۔ شکر الحمدللہ کہ تپنگ منا گونا۔ دگہ ایشی پکا منا برت پہ برت کتگا۔ واڑے تپنگ تئی زورے، ہرچی کنے تی وقت۔ اوہو، دگہ کس نہیں نا۔